ça ne fait rien. هي الدنيا هانية. شي واحد مثلا كتقول له شكرا على شي حاجة كيقول لك الدنيا هانية، يعني pas de problème, pas de souci, ça ne fait rien، كلهم في le même sens. Je fais ce que je peux. Je fais ce que je peux. يعني غندير اللي في جهدي، غندير علاش ما قديت، يعني je peux اللي قديت عليه. C'est une honte. C'est une honte. يعني هاد الشي حشومة، يعني إن هذا لعار، يعني honte هو العار. C'est une honte. Je n'ai fait pas exprès. يعني ما درتهاش بالعاني، يعني ما درتهاش عن قصد. exprès يعني شي حاجة كتكون مقصودة. Je n'ai fait pas exprès يعني ما درتهاش عن قصد. J'ai pas un sou. J'ai pas un sou ولا سو يعني argent، يعني ما عنديش الفلوس، ما عندي حتى ريال، يعني السو داك العملة اللي كانت شحال هادي الفرنك، دونك ما عندي حتى فرنك. J'ai pas un sou. Il est misérable. Elle est misérable. misérable يعني كثر من الفقر، يعني مكحط. Elle est misérable يعني مكحط ما عنده حتى شي حاجة. Je suis fini. Je suis fini. ماشي ساليت هنا، انا اللي تساليت، يعني مشيت فيها. هنا كتكون طرا شي مشكل كتقول صافي هذه هي الاخره ليا، يعني جو سوي فيني مشيت فيها. فيت كوم شي فو، يعني ملي كيجي عندك شي واحد كتقول له يعني دار دارك، يعني دير بحال اللي راه الدار دارك وبحال اللي راه انت في دارك، هي هذا المعنى. فيت كوم شي فو يعني خذ راحتك. جو سوي تيميد. جو سوي تيميد يعني انا كنحشم. دونك هنا عندنا د l'adjectif كنقولوا لو féminin et aussi le masculin. Je suis timide. Je suis surpris. أنا تصدمت. Je suis surpris ou bien عندنا choqué. Je suis surpris. Il crache sur moi. Il crache sur moi. On peut dire aussi il m'a craché. Il m'a craché. Craché c'est-à-dire يعني بصق دفل عليا. Je ne fais rien. Je ne fais rien. يعني كيسولك شي واحد يقول لك شنو كدير دابا، كتقول له انا ما كندير والو. Je ne fais rien. Bonne route. شي واحد كيكون مسافر كتقول له الله يوصلك على خير، الله يديك على خير. Bonne route. هنا عندنا لا روت فيمينا ما كنديروش بون. Bonne route. Tu vas regretter. غادي تندم. Tu vas regretter. On a le verbe regretter, premier groupe. Tu vas regretter. Je ne serai pas longue. هي ما غاداش نتعطل، يعني je ne serai pas le verbe être au futur، يعني ما غاداش نطول بزاف. كتمشي شي بلاصه تقول انا نجي دابا. je ne serai pas longue. Je ne lui ressemble pas. Je ne lui ressemble pas يعني انا ما كنشبهش ليه. تقدر تقول انا كنشبه ليه، اللي سولك شويه كتشبه ليه قول له لا انا ما كنشبهش ليه. je ne lui ressemble pas. ça n'a rien à voir. ça n'a rien à voir. ça n'a rien à voir يعني لا علاقه. يعني مثلا نقول هذه جات مع هذه كيلبس واحد شي لبسه كتقول له لا هادشي راه لا علاقه، يعني ما داكشي ما بقاتش. ça ne me séduit pas. ça ne me séduit pas. le verbe séduire هذا لا يغريني. ça ne me séduit pas. Il m'a humilié. Il m'a humilié. humilié يعني حقرني. humilié يعني شي واحد كيتعامل معاك بواحد الاسلوب خايب، يعني كيحقرك. il m'a كيدلك، يعني كيدلك كتقول il m'a humilié. elle a le sang chaud. هنا دمو سخون يعني هو ديما يعني طالع له الدم ديما نيرفو، دونك elle a le sang chaud. je tourne au rond. je tourne
au rond يعني كندور غير في خوا يعني كدوري في بلاصتك ما كدير حتى شي حاجه في بلاصتك ما لقيتيش الحل شي حاجه كتقول جو tourne au rond je l'ai loupé je l'ai loupé يعني هنا عندنا سونس بعد مرة كنستعملو حتى لارغون دارجة je l'ai loupé je me repose un peu ارتاح شوية verbe se reposer je me repose un peu هنا عندنا في الحاضر في لو بريزون je me repose un peu كنرتاح شوية sois prudent sois prudent يعني كن حذر يعني هنا حذر راسك le féminin sois prudente sois prudente on ajoute e ça te va bien ça te va bien يعني جات معاك تلبس شي حاجة كتجيك هي هادي كتقول ça te va bien c'est l'occasion ou jamais c'est l'occasion ou jamais هذه هي الفرصة إلا فلا يعني كتكون شي فرصة يعني ما كتبغيش تضيعها كتقول هذه هي الفرصة المناسبة c'est l'occasion ou jamais tu dois essayer tu dois essayer خصك تحاول يعني tu dois essayer je dois faire de mon mieux يعني خصني ندير اللي عليا je dois faire de mon mieux خصني ندير اللي عليا يعني اللي في جهدي il est rusé هنا حرامي يعني كنقولها بالدارجة هو حرامي هنا غيوزي يعني مكار مكار كنعطيوها بزاف الصفات كنقولها على لو غونار سي با موفي يعني ما بيهاش يعني شي حاجه ما خايباش ولكن ما زويناش كتقول يعني ما بيهاش يعني ماشي حتى لهيه سي با موفي laisse tomber يعني نسى هادشي صافي نسى هادشي عليا يعني خلي داكشي صافي نسى تكونوا كتهضروا فشي موضوع بزاف يقولك صافي نسى صافي نسى دابا يعني laisse tomber il me reproche toujours il me reproche toujours ديما تيلومني il me reproche toujours il faut que ça marche il faut que ça marche خصها تصدق يعني كتقول واش صدقات est-ce que ça marche il faut que ça marche ça ne marche pas ça ne marche pas هنا لا يسولك est-ce que ça marche كتقول له ça ne marche pas يعني ما على شي حاجه انت درتيها ما صدقاتش ولا عليك انت على حسب لو سونس ديال لا فراز ça ne marche pas son père شي حاجه ما دايراش يعني son par exemple كنقولوا son précédent يعني لا مثيل لها يعني شي حاجه ما كاينش بحالها كتقول هاد الحاجه ما عندهاش خوها son père disgracieux disgracieux يعني نكار الخير نكار الجميل شي واحد كينسى الفضل disgracieux est-ce que c'est encore loin est-ce que c'est encore loin واش باقي هادشي بعيد واش هادشي باقي بعيد est-ce que c'est encore loin il est temps que je m'en aille il est temps que je m'en aille يعني هذا هو الوقت يعني صافي جا الوقت تكون جالس نسيتي راسك تقول il est temps que je m'en aille يعني خصني نمشي aille le verbe aller au subjonctif je ne pourrai pas rester longtemps ما نقدرش نبقى بزاف je ne pourrai pas rester longtemps يعني ما نقدرش نطول صافي خصني نمشي il est temps il faut que je m'en aille je ne pourrai pas rester longtemps est-ce que tu es sûr que tu te sentes bien est-ce que tu es sûr que tu te sentes bien واش كتحس براسك مزيان je n'ai pas peur je n'ai pas peur من هنا انا ما خايفش je تقدر تقول انا خايف j'ai peur je n'ai pas peur
arrête de faire du bruit. يعني بركة من صداع. arrête de faire du bruit. يعني بركة من الضجيج. بركة le bruit هو ضجيج. ça m'énerve. ça m'énerve. يعني هادشي كيعصبني. arrête de faire du bruit. ça m'énerve. tout va bien. ne t'inquiète pas. يعني كلشي يكون هو هذاك. يعني كلشي يكون على ما يرام. ne t'inquiète pas يعني ما تقلقش. ما تقلقش كلشي غيكون هو هذاك. tout va bien. ne t'inquiète pas. ne comptez pas sur les autres. يعني ما تعتمدش على les autres الآخرين. ما تعتمد على حتى واحد. ne comptez pas sur les autres. comptez sur vous-même. يعني اعتمد على راسك. اعتمد غير على نفسك. comptez sur vous-même. يعني اعتمد على راسك. comptez sur vous-même. il y a du brouillard. il y a du brouillard. يعني كاين ضباب. il y a du brouillard. il n'y a rien de difficile ni de facile. ما كاين حتى شي حاجة صعيبة وما كاين حتى شي حاجة سهلة. il n'y a rien de difficile ni de facile. يعني ما كاين شي حاجة صعيبة ni de facile ولا سهلة. je gagne bien ma vie. الحمد لله عايش بخير. يعني مثلا كنربح مزيان خدام. يعني انا غادي بخير الحمد لله عايش بخير. je gagne bien ma vie. je me sens suffoqué. je me sens suffoqué يعني كنحس براسي مخنوق. je me sens suffoqué. aujourd'hui la chaleur est étouffante. aujourd'hui la chaleur est étouffante. aujourd'hui la chaleur est étouffante يعني اليوم الحرارة كتخنق.